بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. पिछली दो क्लासों में हम लोगों ने जो पढ़ा था ज़रूरी समझता हूँ कि उसका खुलासा मैं आप लोगों के सामने रखूँ, फिर उसके बाद इंशाअल्लाह हम एक नए सबक में दाखिल होंगे जो कि असल में पुराने ही हैं। सबसे पहले हमने पढ़ा कि अलामतुल इराब नहीं अलबिना वल इराब वल बिना फिल अस्मा कि الاسم المعرب هو الاسم الذي يتغير آخره بسبب العامل، صحيح؟ والاسم المبني الذي لا يتغير آخره بسبب العامل. وللأسماء المبنية أو للاسم المبني أنواع. النوع الأول الضمائر، النوع الثاني الأسماء الموصولة، أسماء الخمسة، أسماء الإشارة، والرابع أسماء الاستفهام، والخامس بعد الظروف، والنوع السادس أسماء الأفعال. طيب، وهذه الأسماء كلها نعم والنوع السابع الأعداد المركبة من 11 إلى 19 غير ما عدا 12، ما عدا 12 لأن عدا حرف جر، ما عدا 12. ثم درسنا علامات الإعراب الأصلية. فما هي علامة الإعراب الأصلية؟ علامة الرفع الضمة، وعلامة النصب الفتحة، وعلامة الجر الكسرة. ثم درسنا علامات الإعراب الفرعية. علامات الإعراب الفرعية، علامة الإعراب الفرعي في الاسم جمعي المؤنث السالم ماذا يكون؟ وماذا تكون العلامة؟ الكسرة في حالة النصب. الكسرة في حالة النصب في جمع المؤنث السالم. طيب، وماذا تكون العلامة الفرعية في الاسم جمع المذكر السالم في جميع الحالات؟ ماذا تكون العلامة في حالة الرفع؟ في حالة الرفع هو الواو. علامة الرفع في جمع المذكر السالم الواو. وعلامة النصب في حالة النصب في جمع المذكر السالم ماذا تكون؟ الياء. وفي حالة الجر علامة الجر أيضا الياء. نعم. طيب، وعلامة الفرعية في الاسم المثنى ماذا تكون في حالة النصب؟ ياء. وماذا تكون العلامة في حالة الرفع؟ الاسم المثنى الألف. وماذا تكون العلامة أو علامة الجر في حالة الجر؟ الياء في الاسم المثنى. طيب، وماذا تكون علامة الفرعية في الأسماء الخمسة؟ في حالة الرفع الواو، وفي حالة النصب الألف، وفي حالة الجر الياء. وهذه الأسماء الخمسة إذا أضيفت إلى غير ياء المتكلم، بشرط أن هذه الأسماء كلها لا تضاف إلى ياء المتكلم. طيب، ثم درسنا علامات الإعراب التقديرية. بعض العلامات تكون مقدرة، بعض علامات الإعراب تكون مقدرة، ولها 3 أنواع. الممنوع من الصرف. حتى في الاسم الممنوع من الصرف ماذا تكون العلامة مقدرة، وفي أي حالة تكون مقدرة؟ في حالة ليس مقدرة، لا فرعية. نعم، عفوا. علامة الإعراب الفرعية. علامة الإعراب الفرعية في الاسم الممنوع من الصرف ماذا تكون العلامة، وفي أي حالة تكون؟
هو فتحة العلامة الفرعية الفتحة في حالة الجر. في الاسم الممنوع من الصرف، في الاسم الممنوع من الصرف علامة الجر تكون فتحة. علامة الجر وهي علامة فرعية، الفتحة علامة فرعية في حالة الجر. طيب، ثم دخلنا في علامات الإعراب التقديرية، ولها 3 أنواع. الاسم المقصور، علامة الإعراب تكون مقدرة في الأسماء المنقوصة، الأسماء المقصورة في جميع الحالات. في حالة الرفع تكون الضمة مقدرة، وفي حالة النصب الفتحة تكون مقدرة، وفي حالة الجر أيضا الكسرة تكون مقدرة. أليس كذلك؟ ثم النوع الثاني الأسماء المنقوصة. علامات الإعراب تكون مقدرة في الأسماء المنقوصة، ولكن ليست في جميع الحالات. فقط في الحالتين فقط. حالة الرفع وحالة الجر نعم. مقدرة، أما حالة النصب هو ظاهر. نعم، أحسنتم بارك الله فيكم. طيب، علامة الإعراب تكون مقدرة في الأسماء المنقوصة متى؟ في حالة الرفع الضمة تكون مقدرة، وفي حالة الجر أيضا الكسرة تكون مقدرة، ولكن في حالة النصب الفتحة تكون ظاهرة. طيب، بس هذه القاعدة. السكن هذا مقدر للسكن. نعم، سبب التقدير الثقل. نعم، القاضي. فالنوع الثالث والأخير، النوع الثالث والأخير الذي فيه تكون العلامة أو علامة الإعراب مقدرة، وهو المضاف إلى ياء المتكلم. فعلامة الإعراب تكون مقدرة في الاسم المضاف إلى ياء المتكلم في جميع الحالات. في حالة الرفع أيضا الضمة تكون مقدرة، وفي حالة النصب أيضا الفتحة تكون مقدرة، وفي حالة الجر الكسرة تكون مقدرة، مثل جاء أبي، رأيت أبي، مررت بأبي، أو سلمت على أبي. طيب، هذه هي خلاصة الدرس أو خلاصة ما سبق الذي قد درسناه في الأسبوعين الماضيين. وإن شاء الله سندرس اليوم قد درسنا كلها. اليوم سندرس إن شاء الله، والتمارين أنتم تحللون التمارين. أنتم تحللون التمارين، لا نحلل في الفصل. أنتم تحللون التمارين في بيوتكم. نعم. والتمارين أيضا قليلة جدا. انظروا إلى التمارين وهي قليلة جدا. عين المعرب والمبني فيما يأتي، ما علامة الإعراب الأصلية في الاسم، أو هذه الأسماء. التمارين سهلة جدا، وأنتم إن شاء الله ستحللون في بيوتكم. ولكن اليوم سندرس المرفوعات من الأسماء، وهذه الأسماء وهذه المرفوعات قد درسنا في صغر سننا. यानी हमारे बचपन में हम लोगों ने पढ़ लिया था कि कौन कौन से अस्मा मरफू हैं, ठीक। लेकिन आज दोबारा से आपके सामने एक लिस्ट बनाकर, जिसके बारे में मैंने 12 आपसे कहा था कि आप खुद एक लिस्ट बनाएं, एक कायमा बनाएं कि उसमें मरफूआत हो, मंसूबात के कायमा हो और मजरूरात हो, तो सब की तफसील मौजूद हो। तो आइए यहाँ से हम वो जो कायमा मैंने आपको बनाने के लिए कहा था, यहाँ इंशाअल्लाह हम उसको देखेंगे और पढ़ेंगे। المرفوعات من الأسماء. المرفوعات من الأسماء الاسم الذي يكون مرفوعا أو الأسماء التي تكون مرفوعة، فما هي؟ الفاعل أولا، المبتدأ والخبر. المبتدأ دائما يكون مرفوعا، قد درسناه من قبل، أليس كذلك؟ والخبر أيضا يكون مرفوعا، مثلا الله أكبر، الله مرفوع مبتدأ،
مرفوع. أكبر خبر مرفوع بالضمة الظاهرة. طيب اسم كان أيضا يكون مرفوعا كما قد درسنا قبل زمن طويل. المثل كان الباب مفتوحا. يا أيتها النساء، كان الباب مفتوحا، أين اسم كان في هذا المثل؟ الباب. أحسنتن، بارك الله فيكم. الباب اسم كان وهو مرفوع بالضمة الظاهرة أم المقدرة؟ بالضمة الظاهرة. طيب وهذه الضمة هل هي علامة أصلية أم فرعية؟ أصلية. علامة أصلية. طيب والرابع خبر إن. خبر إن مثل إن الله غفور. إن الله غفور، فأين خبر إن في هذا المثل أيها الرجال؟ غفور. هو مرفوع بالضمة الظاهرة أم بالضمة المقدرة؟ بالضمة الظاهرة. وهذه الضمة فرعية أم أصلية؟ أصلية طبعا. طيب والنوع الخامس من الأسماء المرفوعة الاسم الفاعل. الاسم الفاعل أيضا يكون مرفوعا دائما كما قد درسنا في صغر سننا. مثل خلقنا الله، أين الفاعل في هذا المثل؟ نعم. خلقنا الله، أين الفاعل في هذا المثل؟ الله فاعل. هل هو مرفوع بضمة الظاهرة أم المقدرة؟ ظاهرة. هل هذه الضمة ضمة فرعية أم أصلية؟ أصلية. طيب النوع السادس نائب الفاعل. أي نائب الفاعل. ما هو نائب الفاعل؟ المفعول، الاسم المفعول الذي ينوب عن الفاعل. ما هو نائب الفاعل؟ الاسم المفعول الذي ينوب عن الفاعل يسمى. نعم، ينوب نیابت کرتا ہے. وہ مفعول جو فاعل کی نیابت کرتا ہے. وہ مفعول جو فاعل کی نیابت کرتا ہے اس کو کہتے ہیں. جی نہیں، یہ بھی زندگی میں کئی بار گزر چکا ہے. نائب ہونا، نیابت کرنا. جی نائب وزیر. جیسے صدر صاحب ہیں، صدر صاحب کی غیر موجودگی میں نائب صدر صاحب جو ہوتے ہیں جن کو نائب بنایا جاتا ہے وہ ان کی نیابت کرتے ہیں اور ان کے کام کی ذمہ داریاں سنبھالتے ہیں. شرب حامد ماء. ٹھیک، یہاں پر فاعل کون ہے؟ حامد ہے اور مفعول ماء ہے. تو کبھی کبھی صدر صاحب غائب ہو جاتے ہیں تو پھر وہاں پر اس کی جگہ نائب صدر صاحب لے لیتے ہیں. تو اب دیکھیں شرب ماء، تو نائب صدر صاحب کو صدر صاحب کا حق دیا جائے گا. حالانکہ نائب مطلب ابھی فی الحال یہ نائب ہیں، ان کو ان کا حق کیا دیا گیا ہے کہ فاعل کا رفع اس کو دیا گیا ہے، اس لیے اس کو کہتے ہیں نائب الفاعل کہتے ہیں. نہیں سمجھ میں آئے؟ دیکھیں اس کا کیا معنی کریں گے ہم لوگ؟ پانی پیا گیا. پانی پیا گیا، پینے والے کی خبر نہیں ہے، پینے والے کی اطلاع نہیں ہے، خبر نہیں ہے کہ کون ہے پینے والا. ٹھیک، تو اب فاعل کی جگہ خالی ہو گئی، صدر صاحب غائب، نہیں پتا کون ہے، مجہول ہے. ٹھیک، تو اب اس کی جگہ پر اب کیا اسپیس رکھیں گے، ڈیش رکھیں گے، یہاں پر خالی رکھیں گے؟ نہیں، فوراً سے کیا کریں گے، ان کو ان کی جگہ پر پہنچا دیں گے. اور ان کو حالانکہ یہ منصوب تھے لیکن چونکہ فاعل کی کرسی پر بیٹھے ہیں تو پھر فاعل کا حق دینا ضروری ہے ان کو. ٹھیک، اور وہ تھا ان کو جو ملا تھا وہ رفع تھا، مفعول کو جو ملا تھا وہ نصب تھا. نائب صدر صاحب ہمیشہ منصوب ہوتے ہیں، مطلب فاعل کے مفعول ہمیشہ منصوب ہیں. ٹھیک، تو ان کو ان کی کرسی پر جب بٹھایا گیا تو یہ بیٹھ کر کیا کریں گے؟ کچھ تو کرنا ہے. مطلب یہ کہ صدر کا حق انہیں دیا جائے. تو یہاں صدر کا حق رفع تھا، جو کہ عفواً صدر کا حق رفع تھا. یہ صدر صاحب تھے، فی الحال بہت مشکلات میں چلے گئے ہیں. تو ان کی جگہ پر جو ہے نا نائب صدر صاحب. جی جی جی، ان کی ٹوپی ان کو پہنا ہے. دیکھیں خلق اللہ، دیکھیں خلق اللہ الانسان، خلق اللہ الانسان. ٹھیک ہے، خلق اللہ یہ فاعل ہے، خلق اللہ اور یہ مفعول ہے. خلق اللہ الانسان. کبھی کبھار ہم فاعل کو حذف کر کے ہم ذکر کرتے ہیں، بات کرتے ہیں، فاعل کا ہم تذکرہ نہیں کرنا چاہتے، یا کہیں کہیں
فاعل کو ہٹا دیا جاتا ہے. تو یہاں پر ہم نے اللہ رب العالمین مطلب یہ کہ لفظ اللہ کو یہاں سے ہٹایا ہے. تو یہاں پر کیا آ جائے گا الانسان. تو اعراب میں اس کا جو حق ہے لفظ اللہ کو جو اعراب ملا تھا فاعل ہونے کی وجہ سے وہ اس کو مل جائے گا. اب کیسے پڑھیں گے اس کو؟ خلق، یہ فعل مجہول ہم نے پڑھ لیا ہے فعال میں. خلق الانسان من طین، خلق الانسان من عجل. خلق الانسان یہ ہے، اس کو کہتے ہیں نائب الفاعل. ہمیشہ جہاں بھی آئے تو اس کو جو فاعل اگر حذف ہے، فاعل نہیں ہے تو اس کو مفعول کی جگہ دے دیں گے اور فاعل کا اعراب دے دیں گے ہمیشہ. اس کو کہتے ہیں نائب الفاعل. جہاں بھی فاعل نہیں ہے وہاں مفعول بہی جو ہے تو ضمہ ملے. جی، مفعول بہی کو فاعل کی جگہ پر رکھیں گے اور اس کو فاعل کا جو ضمہ ہے وہ دے دیں گے. ٹھیک، اس کو کیا کہتے ہیں؟ نائب الفاعل. نائب الفاعل کہتے ہیں. یعنی الفاعل مفعول ہی وہ فاعل. ہاں جی، اصل میں وہ مفعول ہے. یعنی المفعول الذي ينوب عن الفاعل، وہ مفعول ہے جو کہ فاعل کی نیابت کر رہا ہے. تو وہ بھی مرفوع ہوتا ہے. اچھا، یہاں پر خلق الانسان من طین، یہیں پر یہاں پر وہی مثال لکھی ہے. ٹھیک ہے، تو یہ 6 اسماء ہیں جو کہ ہمیشہ مرفوع ہوتے ہیں. ہمیشہ مرفوع ہوتے ہیں. اور یہ سب ہم پڑھ چکے ہیں. مبتدا خبر پڑھ چکے ہیں، اسم کانا، اسم ان، اسم کانا خبر ان، فاعل، نائب الفاعل، یہ سب پڑھ چکے ہیں ہم لوگ. اسی طرح اس کے بعد کا جو کیسے پتہ چلے گا کہ ہم وہ خاتو ضمہ دیں گے؟ کس کو؟ وہ خلیقہ جیسے ہم کر دیے وہیں پر جہاں پر منہ لگاتے ہیں، لیکن اس کو کیسے؟ ہاں، پھر وہ ایک الگ سبق ہے جو ہم افعال کی بحث میں پڑھ چکے ہیں کہ فعل معروف ایک ہوتا ہے، فعل مجہول ایک ہوتا ہے. فعل معروف اس فعل کو کہتے ہیں جس میں فاعل کا پتہ ہوتا ہے، فاعل معروف ہوتا ہے. فعل معروف کسے کہتے ہیں؟ جس میں فاعل معروف ہوتا ہے، مطلب ہے کہ فاعل کا پتہ ہوتا ہے. جیسے مثال میں نے دی کہ شرب حامد، یہاں پر خلق اللہ الانسان، تو یہاں پر فاعل کا پتہ ہے. تو جہاں پر مطلب فاعل کا پتہ کا مطلب ہے کہ فاعل موجود ہے، جملے کے اندر فاعل موجود ہے. یہ مطلب ہے پتہ ہے نہیں پتہ ہے مطلب وہ نہیں سمجھنا ہے کہ مطلب جائے ہے، فاعل موجود ہے. ٹھیک، تو اس وقت ہم فعل معروف لائیں گے. خلق فعل معروف لائیں گے. ٹھیک، اور جہاں پر فاعل نہیں ذکر کیا جاتا وہاں فعل مجہول لاتے ہیں. یہی کہا جاتا ہے. ہاں، یہ تو ہم نے اسی وقت پڑھ لیا تھا. فعل مجہول بنانے کا قاعدہ بھی ہم نے پڑھ لیا تھا، نہیں یاد ہے نا؟ یہی قاعدہ. فعل مجہول کس طرح بنائیں گے؟ تو فعل مجہول بنانے کے مختلف طریقے تھے. فعل ماضی کے مجہول بنانے کا طریقہ الگ، فعل مضارع کے مجہول بنانے کا طریقہ الگ تھا، اور پھر ثلاثی جو افعال تھے ان کے مجہول بنانے کا طریقہ الگ ہے. جو مزید کے افعال ہیں ان کے مجہول بنانے کے، سب تو ہم نے پڑھ لیا ہے المستوى المجلد الثانی میں. چلے ابھی انشاءاللہ ہم پڑھیں گے المنصوبات من الاسماء. جی، المنصوبات من الاسماء یہ بھی ہم سب پڑھ چکے ہیں میرے خیال میں، سوائے چند کے. ہو سکتا ہے کہ کوئی اکا دکا چھٹا ہوا ہوگا، ورنہ تو تقریباً ہم پڑھ چکے ہیں. مجھے بتائیں اسم انا کے بارے میں نہیں پڑھا کہ وہ منصوب ہوتا ہے. جیسے ان اللہ غفور الرحیم میں اسم انا کہاں ہے؟ اللہ ہے. اسی طرح خبر کانا منصوب ہوتا ہے، میں نہیں پڑھا ہے میں نے تو پڑھا ہے. کانا طعام لذیذا، پتہ ہے اسم کہاں، یہ خبر کہاں ہے یہاں پر؟ لذیذا. اسی طرح مفعول بھی منصوب ہوتا ہے نا، فہمت الدرس، الدرس مفعول ہے. اسی طرح مفعول فیہ بھی منصوب ہوتا ہے، یہ بھی ہم نے پڑھا ہے کہ مفعول فیہ اس ظرف کو کہتے ہیں جو آپ کو جگہ یا وقت بتائے، کام کی جگہ یا وقت بتائے. تو دیکھیں جیسے سافر ابی لیلا، مفعول فیہ ہے، مفعول فیہ ہے. اسی طرح جلس المدرس عند المدیر، تو عند المدیر یہ ظرف زمان، ظرف مکان ہے، تو مفعول فیہ ہے. مدرس مدیر کے پاس بیٹھا. عند مفعول ہے، عند مفعول فیہ ہے، ظرف ہے نا عند. جی، تو میں نے کہا اسی لیے کہ مفعول فی دیکھیں گے آپ عموماً ظروف ہی ہوں گے. اور جی جی، کیونکہ وہ ظرف ہے نا، وہ جگہ بتائے گا. جی، تو المفعول فی، المفعول لاجل، وہ مفعول جو کام کا سبب بتاتا ہے، وہ مفعول جو کام کا سبب بتاتا ہے، ریزن بتاتا ہے.
جیسے دیکھیں ما خرجت من البیت خوفا من الحر، خوفا من الحر سبب ہے میں گھر سے نہیں نکلا، کیا سبب؟ ڈر، خوف ہے، تو خوفا من الحر تو مفعول لاجلہ یا مفعول لہ بھی کہتے ہیں اس کو، المفعول لاجلہ یا المفعول لہ بھی کہتے ہیں اس کو، کہ وہ مفعول جو سبب بتائے، علت بتائے. جی نہیں سبب بالکل صحیح ہو جائے گا وہ بھی، کہ ما خرجت من البیت بسبب خوف، بسبب الحر، بسبب الحر یا بسبب خوف الحر بھی چلے گا، ایسے جملہ تو مکمل ہو جائے گا آپ کا. لیکن اچھا جملہ یہ ہے کہ ما خرجت من البیت خوفا من الحر، جیسے من المرض. جی ٹھیک ہے. اس کے بعد المفعول معه. جی جی کیا کیے؟ ہاں یہاں ما خرجت جو ہے خرجت یہ فعل ہے، فعل ہے اور فاعل بھی ہے اس میں. فاعل بھی ہے. ہاں اصل میں مفعول کون سا بنے گا؟ دیکھیں آپ خود دیکھیں سبب کیا بتا رہے ہیں. ما خرجت تو میں گھر سے نہیں نکلا، میں گھر سے نہیں نکلا، کیوں نہیں نکلا؟ ڈر سے. ہاں وہی مفعول لاجلہ ہے. لیکن ویسے مفعول بہی کے کون سا اس میں؟ نہیں مفعول اس میں نہیں ہے. نہیں، ارے دیکھ لیں آپ کہاں ہے مفعول بہی؟ مفعول بہی کی جگہ میں. جی ہاں مفعول بہی کام ہوتا ہے اس پر. اچھا مفعول فیہ کام ہوتا ہے اس میں، اس میں. اور مفعول لاجلہ کام ہوتا ہے اس وجہ سے. کیا کام ہوتا ہے؟ نہیں ہوتا ہے. لیکن وہاں مفعول بہی نہیں ہوگا. نہیں ہوگا. کیوں ہوگا؟ یہ بھی سمجھنا تھا. پھر سے مفعول کی بتائیے. مفعول بہی وہ ہے بہی جس پر کام ہوتا ہے یا نہیں ہوتا ہے جو بھی ہے. ٹھیک ہے. ہاں مفعول بھی جو ہے جس میں ہاں وقت عموماً وقت یا جگہ ہی ہوگی اس میں. اور پھر کیا ہے؟ فرق ہوگا. لاجلہ ہی سبب بتاتا ہے، اس سبب سے یہ کام ہوا. ہوا یا نہیں ہوا جو بھی. صحیح. اور پھر کیا ما فہمنا. جی فہم تم. ٹھیک ہے. اس کے بعد جو ہے وہ ہے المفعول معه. یہ آپ نے زندگی میں کبھی نہیں پڑھا ہوگا. زندگی کے بعد بھی نہیں پڑا. پڑھا ہوا ہے؟ ہاں بتا دیں جلدی سے. وہ بھی منصوب ہوگا. تو کیا ہے وہ؟ کیا مطلب ہے مفعول معه؟ ہاں جی بس اسی کو کہتے ہیں مفعول معه. سافرت وبلالا، یہ دیکھیں ہاں اور میرے ساتھ بلال، میں نے سفر کیا اور میرے ساتھ بلال بھی. ہاں تو اس وقت کیا بولیں گے؟ سافرت انا وبلال، تو اس وقت بلال فاعل ہو جائے گا. لیکن اب یہ بولنا چاہ رہے ہیں کہ میں بلال کے ساتھ سفر کیا. سافرت انا وبلال بولیں گے تو میں اور بلال سفر کیے، ضروری نہیں کہ ساتھ. وہ بھی سفر کیا اور یہ بھی سفر کیا، لیکن میں اور بلال ساتھ سفر کیے. کیسے پتا چلا آپ کو؟ اس واو کے ذریعے. یہاں پر واو لگایا جاتا ہے، مفعول معه کہا جاتا ہے اس کو، کہ سافرت انا. جی وہاں پر واو ہوگا. ٹھیک. سافرت وبلالا. تو ما جو ہو گئی نشانی. جی جی نہیں پھر سے بولے، پھر سے بولے. ہاں بولے کیا ہے؟ جبل ہے، جمل ہے، سین سے ہے، سات سے ہے. ہاں ہاں بالکل. میں چلا اور میرے ساتھ پہاڑ بھی چلا. نہیں ہوتا اس طرح. جی جی ہم گاڑی میں کیوں کیا غلط ہے؟ یہ صحیح مثال ہے. جی جی وہی مطلب ہے اس کا، وہی مطلب ہے. ہاں صحیح ہے وہی مطلب، یہی مطلب ہے. صرف القمر، چاند بھی چلتا ہے ساتھ، ہمارے پہاڑ بھی چلتا ہے ساتھ، درخت چلتے ہیں، وہی مطلب ہے اس کا. ہاں جی نہیں میں نے بولا نا کہ چاند بھی چلتا ہے. جی تو اس کے بعد ابھی دے دیا نا، ابھی اتنے سارے مثالیں.
हाँ जी निशानी, लेकिन असल तो निशानी यही है ना मफूल की नसब। वो नसब की भी है जी वो बिला अकल तो व मुस्तफा अन। हाँ अकल तो वो मुस्तफा। अब यहाँ पर यहाँ पर सुनिए अकल तो वो मुस्तफा में अगर मुस्तफा अस्मा मकसूरा में से एरा मुकद्दर है। अब यहाँ पर आपसे सवाल किया जाएगा कि क्या मुस्तफा आपके साथी का है? जी अगर साथी का है तो वो मफऊल माहूल है। जी ठीक है, अगर आप ये बोल बताना चाहते हैं इस जुमले के जरिए कि मैं और मुस्तफा साथ साथ खाए हैं, तो यहाँ पर मुस्तफा को आप मफऊल बनाएंगे, यानी अल-फत्हा होना का मुक़द्दर। लेकिन अच्छा अकल तो मुस्तफा दोनों हो सकते हैं अगर साथ खाए हैं, बस खाए, अभी ये इत्तला देना चाहते हैं कि बस खाए हैं, तो अकल का फाइल आप भी हो सकते हैं, वो भी हो सकते हैं। अकल तो है ना वो मुस्तफा, तो उसमें वो भी शामिल है, वो मातूफ आले हो जाएंगे उस वक्त वो मातूफ आले। देखिए आपने कहा अकल तो है ना, अकल तो मुस्तफा कहा आपने, सही है। तो देखिए वाव को हर्फ आत्फ बनाकर, इस वाव को आतिफा बनाकर आप इसको इस पर आत्फ कर सकते हैं। इस पर जब आत्फ करेंगे, इस फाइल पर जब आत्फ करेंगे आप, तो इसको क्या देना पड़ेगा? वमा देना पड़ेगा, क्योंकि मातूफ हमेशा मातूफ अलैह का ताबे होता है एराब में। मुस्तफा नहीं हो सकता, हाँ मुस्तफा नहीं हो सकता, नहीं हो सकता, तो उस वक्त बोलेंगे हम कि यहाँ पर अज़्ज़म्मा मुक़द्दरा है, ठीक है, क्योंकि इसमें मक़सूर है। अगर आप यहाँ पर ये बताना चाहते हैं कि हम दोनों साथ खाए, ये पहली बार पढ़ रहे हैं आप सब, ये चीज पहली बार पढ़ रहे हैं आप लोग, तो आप साथ खाए बताना चाहते हैं, तो यहाँ पर फतहा नहीं होगा और इसका अर्थ इस पर नहीं होगा, बल्कि ये मुस्तकिल होगा और यहाँ पर इसको फतहा मिलना चाहिए मफऊल माहू की वजह से। वाव की कौन सी किस्म होगी? वही मफऊल माहू का वाव इस तरह आता है, तो मफऊल माहू के साथ वाव आता है, जी नहीं आता है। हाँ अतफ का वाव नहीं है। जी जी देखिए किताब सही है, किताब पढ़ रहे हैं या आप बात कर रहे हो या कुरान पढ़ रहे हैं, कुरान पढ़ रहे हैं तो खैर आपको एराब नजर आ जाएगा कहीं ना कहीं, लेकिन आप बात कर रहे हैं तो फिर जो है ना आपको एराब आपको खुद लगाना होगा। बात आप कर रहे हैं तो आपको खुद एराब लगाना होगा। चले मुस्तफा को निकाल देते हैं, ठीक है, हामिद को रखते हैं यहाँ पर, ठीक है। अकल तो व हामिदुन, अकल तो इस वक्त उस वक्त बोलेंगे अकल तो अना व हामिदुन, अना बोलना पड़ेगा आपको, अकल तो अना व हामिदुन, अकल तो अना व हामिदुन, ऐसे जुमला होगा फिर। जी इसमें टू ज़मीर नहीं होगा, ऐसे नहीं होगा, अकल अना व हामिदुन नहीं होगा, अकल तो हाँ व हामिदुन। तो उस वक्त अगर आप सुनिए, अगर वाव को आतिफा बनाते हैं, आप वाव को आतिफा बनाते हैं तो इसको वम्मा देना पड़ेगा आपको, ठीक है। तो और उस वक्त वो वाव आतिफा हो जाएगा, यानी आपने आत्फ किया है हामिद को अपने आप पर, यानी अना पर या बमीर जो उसके अंदर आना है उस पर आपने आत्फ किया है, ठीक। अगर नहीं, अगर आप नसब रखते हैं, क्योंकि आपको बोलना है ना, ये बात चल रही, दूसरी बात कुरान को देखेंगे तो एराब मिल जाएगा। आप बोल रहे हैं तो आप अगर हामिदन कहते हैं, अकल तो व हामिदन तो यहाँ सामने वाला समझ जाएगा, सामने वाला जो अरबी जानता है, जो अरबिया से वाकिफ है, वो समझ जाएगा कि आप दोनों इकट्ठे खाए हैं, साथ खाए हैं, ये समझ जाएगा, ठीक है। और इसी तरह किताब आप पढ़ेंगे जिसमें एराब लगा हुआ नहीं है, तो वहां पर सियाक़ व सबाक़ से आप एराब लगा लेंगे, पता चल जाएगा आपको सियाक़ व सबाक़ से, ठीक। चलिए उसके बाद है अल-मफ़ऊल अल-मुतलक़, यानी मैंने सफर किया और बिलाल ने भी, हाँ जी, बिलाल ने भी नहीं, बिलाल और मैंने साथ सफर किया, हाँ जी, हाँ ये जो होगा मैंने बिलाल के साथ सफर किया, बिलाल ने मेरे साथ किया मैंने सफर किया बिलाल के साथ, ये होगा, ठीक है। मफ़ऊल माहू अब उसको बना रहे हैं ना जी, हाँ मफ़ऊल उसको बना रहे हैं ना, तो इसलिए चलिए। उसके बाद है मफ़ऊल मुतलक़, अल-मफ़ऊल मुतलक़। तो मफ़ऊल की कितनी किस्में हो गई देखिए अब तक, अल-मफ़ऊल बिही, अल-मफ़ऊल फ़ीही, अल-मफ़ऊल लिअजलिही, अल-मफ़ऊल माहू, अल-मफ़ऊल मुतलक़। और हकीकत में इन सब की तफ़सीलात हैं,
फिर अल-मफ़ऊल अल-मुतलक़ की तफ़सीलात हैं। ठीक जी, अल-मफ़ऊल अल-मुतलक़ की कुछ तफ़सीलात हैं और मैं समझता हूँ कि ये तफ़सीलात इंशाअल्लाह असर के बाद हम लोग अगर शेख नहीं आते हैं तो वहाँ से पढ़ेंगे, क्योंकि एक ज़रूरी कुछ ऐलानात हैं वो मुझे आप तक पहुँचाने हैं। अगर टाइम नहीं मिला तो फिर वो रह जाएंगे और इसी हफ्ते मुझे वो ऐलानात आप सब तक पहुँचाने हैं, तो इसलिए मैं इसको यहीं पर रोकता हूँ। इंशाअल्लाह अगर टाइम रहा तो असर के बाद मज़ीद इसको मुकम्मल करेंगे। और फिर यहाँ से कुछ जैसे मफ़ऊल मुतलक़ भी आप लोग पहली बार पढ़ रहे हैं और पढ़ रहे हैं, और इसी तरह हाल ऐसी सरसरी पढ़ा हुआ है, लेकिन हाल की भी तफसील पढ़ेंगे इंशाअल्लाह, तमीज़ की भी तफसीलात पढ़ेंगे, मुस्तस्ना की भी मुनादे। हाँ ज़माने की बात है, नहीं नहीं, हालत है। तो इन सब चीज़ों की तफसीलात हैं यहाँ से यहाँ तक, जो कि मुझे लग रहा है कि आप लोगों ने नहीं पढ़ी है वो तफसीलात, और ज़रूरी है कि वो सारी तफसीलात मैं आप लोगों तक रखूँ। जी हाँ, मुनादा आपने पढ़ा हुआ है, कुछ और भी चीज़ें मज़ीद इंशाअल्लाह इससे पढ़ेंगे हम लोग। ठीक है, यानी ये सारी चीज़ें अल-मफ़ऊल मुतलक़, अल-हाल, अत-तमीज़, अल-मुस्तस्ना, अल-मुनादा। ठीक, अगर मुमकिन हुआ तो मज़ीद इंशाअल्लाह मफ़ऊल माहूल से मुताल्लिक़ भी कुछ बातें अगर होंगी तो इंशाअल्लाह पढ़ लेंगे।